دادو مان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. دادو مختيارڪار آفيس ۾ ڪرپشن جي ڌوم متل آهي، فرد توڙي داخلا رکرائڻ تي دادو مختيارڪار آفيس جو عملو سرعام رشوت طلب ڪري ٿو، انڪار ڪرڻ تي مهينن جا مهينا رولائي اسان شهرين کي تنگ ڪيو پيو وڃي، دادو مختيارڪار آفيس جا تپيدار، ڪلارڪ رڳو پئسن جي ڳالهه ڪن ٿا، کاتيدار دادو مختيارڪار سرڪاري زمين جا کاتا تبديل ڪري سياسي ماڻهن ۽ ٻين بلڊرن جي حوالي ڪري رهيا آهن، تپيدار آفيس توڙي آفيس ٻاهران پنهنجا نجي ايجنٽ مقرر ڪري ڇڏيا آهن. ديهه ڀٽ مالهون، ديهه ٻنڍ ۽ خدا آباد سميت ٻين ديهه تي مقرر ٿيل تپيدار اڇي ڪار جا مالڪ بڻيل آهن، جيڪي سري عام شهرين کي مختلف طريقن سان تنگ ڪري روزاني جي بنياد تي لکين رپيا ڪمائي رهيا آهن. کاتيدار ۽ شهري، مختيارڪار ۽ ڪلارڪ بنا پئسن جي هڪ ڪاغذ به چوري نه ٿو ۽ فرد جي 40 کان 50 هزار رپيا سري عام ورتا وڃن ٿا. مختيارڪار ۽ ڪلارڪن جي ملي ڀڳت سبب ٻين اخبارن اشتهار ڏيڻ بجاء من پسند اخبارن جي اشتهار ڏئي ڪاغذن ۾ وڏي هيراڦيري جا به انڪشاف ٿيا آهن. آفيس ملازمن جو انڪشاف دادو جي کاتيدار ۽ عام عوام secretary revenue commissioner Hyderabad, D C Dadu ۽ ٻين وسوارن کان مطالبو ڪيو ته فوري طور دادو مختيارڪار سميت ڪلارڪن ۽ تپيدارن کي هٽائي نئون عملو مقرر ڪري شهرين جي تڪليفن جو ازالو ڪرڻ سان گڏ سرڪاري زمينون پرائيويٽ ماڻهن کي ٻگهڙين مٺ عيوض وڪرو ڪرڻ تي نيب ۽ اينٽي ڪرپشن کان جاچ ڪرائي سرڪاري زمينون واپس ڪرائي دادو ضلعي اندر گذريل 10 سالن دوران مختيارڪار سميت تپيدارن ڪلارڪن خلاف سرڪاري زمينون وڪرو ڪرڻ جو ڪيس داخل ڪري سندن جون ملڪيتون ضبط ڪري دادو تعلقي جي عوام سان انصاف ڪيو وڃي.